سیکیورٹی فورسز ءَ پاک فضائیہ ءِ ٹریننگ ایئر بیس ءِ سرا ناشرکاری ارش بے سوب جوڑ کتگ۔ I S P R ءِ ردا میانوالی ٹریننگ ایئر بیس ءَ سیکیورٹی فورسز پہ وہد کاروائی ءِ سبب ءَ ناشرکاری ارش بے سوب کنگ بوتگ۔ ناشرکاراں بیس ءِ تہا پترگ ءِ کوشش کتگ، آہاں سئے گراب ءُ یک فیول باؤزرے تاوان داتگ۔ خیبر پختونخوا ءِ دمگ ڈیرہ اسماعیل خان ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن نیام ءَ دو ناشرکار بیران ءُ دو ٹپی بوتگ۔ I S P R ءِ ردا ڈیرہ اسماعیل خان ءَ سئے جتائیں ویلاں وت کش ناشرکار ءَ ہوار دو ناشرکار کشگ بوتگ، دو ٹپی بوتگ۔ وت کش ارشکار ءِ پجار اسامہ ءِ نام ءَ بوتگ۔ آ دمگ ءَ مزنیں ناشرکاری ویل ءِ منصوبہ بندی کنگ ءَ بوتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ، مسلمانیں حاکم غزہ ءَ اسرائیلی زوراکی ءِ ہلاف ءَ اجتماعی جہاد ءِ جار ءَ بجناں۔ امریکی ایوان نمائندگان ءَ اسرائیل ءِ واستہ 14.5 ارب ڈالر ءِ کمک ءِ منظوری داتگ۔ امریکہ کمک اسرائیل ءَ کوش ءِ لائسنس دئیگ ءِ مترادف اِنت۔ کوئٹہ ءَ کانگو وائرس بے قابو بوتگ۔ انٹیگریٹڈ اینڈ ایمرجنسی ریسپانس یونٹ ءَ 18 طبی عملہ کانگو وائرس ءِ آماچ اَنت۔ پی سی آر ٹیسٹ ءَ پد ہشت نادراہ دیما اتکگ اَنت۔ اشانی تہا پنچ ڈاکٹر ءُ سئے غیر طبی عملہ ساڑی اَنت۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ پسنی اورماڑہ ءَ سیکیورٹی فورسز ءِ سرا ناشرکارانی ارش ءِ ترندیں لبزاں گوں ایر جتگ۔ ادارکی مزن وزیر ءَ ملک ءِ حفاظت ءِ ہاتر وتی جان قربان کنگ ءِ سرا سیکیورٹی فورسز ءِ 14 شہیداں خراج عقیدت پیش کتگ۔ شہدا ءِ برزیں درجات ءُ کہول ءِ مردمانی واستہ صبر ءِ دعا کتگ۔ دومی نیمگ ءَ ادارکی سروزیر بلوچستان میر علی مردان خان ڈومکی ءَ پسنی ءَ چہ اورماڑہ ءِ نیام ءَ سیکیورٹی فورسز ءِ گاڑی ءِ ارش ایر جتگ ءُ ارش ءَ شہید بوتگیں ورناہاں خراج عقیدت پیش کتگ۔ بلوچستان ءِ امن ءُ ایمنی جاورحالاں تباہ کنگ ءِ پندل اِنت۔ اسلام آباد ءَ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءِ سروکی ءَ سول اسپتال افسرانی تعیناتی ءِ درگت ءَ ہاسیں کوٹہ ءِ سرا چار ءُ ٹپاس دیوانے بوتگ۔ اسپیشل سی ایس ایس چکاسانی درگت ءَ بریفنگ دئیگ بوتگ۔ اے دیوان ءِ مول ءُ مراد بلوچستان ءِ دہی دمگاں قابل افسرانی تعیناتی یقینی جوڑ کنگ بوتگ۔ غزہ ءِ پٹی سرا اسرائیلی فوج فضائی، زمینی ءُ تیابدپی راہ ءَ چہ بمباری کنگا اِنت۔ 7 اکتوبر ءَ چہ غزہ ءِ سرا اسرائیلی ترندیں بمباریاں چہ شہید بوتگیں فلسطینیانی کچ 9310 ءَ سر بوتگ۔ اسرائیلی فوج ءَ غزہ ءِ پٹی ءَ القدس، الشفا ءُ انڈونیشیا اسپتال ہم وتی نشانگ جوڑ کتگ۔ اسرائیلی فوج ءَ اسپتالانی سرا ہم بمباری برجاہ داشتگ۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ، بیگواہیں مردمانی کچ 8000 ءَ گیش نیاں۔ جبری گمشدگی ءُ دزگیری ءَ فرق اِنت، باز وہد ءَ قانونی کاروائی ءَ ہوار جنگ ءِ نام دئیگ بیت۔ قانون برجاہ داروکیں ادارہ دزگیری ءِ حق دار اَنت، ہچ بلوچ نودربر پہ زور آوار جنگ نہ بوتگ۔ بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ، پی ڈی ایم ءِ سرکار اسٹیبلشمنٹ ءِ کمک ءَ جوڑ کنگ بوتگ۔ پی ڈی ایم ءِ سرکار ءَ وتی مقدمہانی ہلاس کنگ ءَ ابید دگہ ہچی نہ کتگ۔ مئے یک بلے ہم پاس کنگ نہ بوتگ۔ اگاں جنرل باجوہ ءَ گوں عمران خان ءَ اختلاف مہ بوتیں، پی ڈی ایم ءِ سرکار جوڑ نہ بوتگ ات۔ نوشکی ءَ دو گاڑیانی نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا ءَ دو مردم بیران۔ ویل نوشکی ءِ دمگ کوچگی ءَ پیش اتکگ۔ دو گاڑیاں ڈیک وارتگ، چہ اشی ءِ سبب ءَ گاڑیاں آس لگتگ۔ دوئیں مردمانی لاش اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ پسنی ءَ چہ اورماڑہ ءَ روکیں سیکیورٹی فورسز ءِ گاڑیانی سرا سلاہ بندیں مردمانی ارش، 14 فوجی کارندہ بیران۔ I S P R ءِ ردا فوجی کارندہانی گاڑیانی سرا کوسٹل ہائی وے ءِ سرا شادی کور ءِ نزیک ءَ ارش کنگ بوتگ۔ چہ اے ویل ءَ 14 فوجی کارندہ بیران بوتگ اَنت۔ I S P R ءِ ردا دمگ ءَ کلیئرنس آپریشن برجاہ اِنت۔ جعفر آباد ءَ افغان شہریانی درآیگ ءِ رد برجاہ اِنت۔ سندھ پولیس ءَ 114 افغان شہری بلوچستان ءِ سیمسرا جعفر آباد انتظامیہ ءِ دستا داتا۔ 114 افغان شہری کراچی ءَ چہ سندھ پولیس ءَ دزگیر کتگ انت۔ جعفر آباد انتظامیہ ءِ ردا افغان شہریاں دوا و درمان و وراگ ہم دئیگ بوتگ۔ نصیر آباد ءِ ضلع ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءِ منی بائی پاس دگ ءِ سرا مزنیں مدتے بیت کہ آپ اوشتاتا۔ چہ ایشی سببا دگ پروشت پروش انت و مہلوک پہ روگ و آیگا جنجال پیش آیگا انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ انتظامیہ و میونسپل کمیٹی دگانی پہریزگ و نوک کاری کنگا سنجیدگ گندگ بوگا نہ انت۔ کلات ءَ تیل ءِ نیاد کم بوگ ءَ ابید ہم وردنی چیزانی نیاداں ہچ وڑیں کمی آیگا نہ انت۔ وردنی چیزانی نیاد کم بوگ ءِ جاہ ءَ گیش بوان انت۔ دومی نیمگ ءَ ٹرانسپورٹراں ہم تیل ءِ نیادانی گیش بوگ ءَ باڑہ گیش کتگ انت، بلے تیل ءِ نیادانی کم بوگ ءَ گوں باڑہ کم نہ کتگ انت۔ کشمور ریلوے اسٹیشن مزنیں مدتے بیت کہ ویران انت۔ کشمور ءَ ٹرین سروس ءِ بندش ءِ سبب ءَ مہلوک تکانسر و پریشانی ءِ آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت مزنیں مدتے بیت کہ کشمور ءَ چہ ملک ءِ اے دمگاں ٹرین سروس بند انت، چہ ایشی ءِ سبب ءَ ما دلپروش انت۔ شہداد کوٹ ءِ جتائیں دمگاں قبرستانانی سرا قبضہ مافیا ءِ قبضہ ہلاسی ءِ نام ءَ زانگ ءَ نہ انت۔ انتظامیہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ قبرستان چہ چار دیوالی ءَ ہم زبہر انت۔ چہ ایشی ءِ سبب ءَ کچک ءُ ایدگہ دلوت قبرانی کم شرپی کنگ ءَ انت۔